ڇا ڳالهه آهي مور؟ ڇو پريشان آهين؟ نه مئڊم، پريشان ناهيان. بس ڪجهه سوچان پيو. ڇا پيو سوچين؟ اهو ئي سوچان پيو ته رانجهن وارا سامان کڻي ڳوٺ پهچي ويا هوندا الائي نه. هو پهچي ويا هوندا. تون هنن لاء پريشان نه ٿي. مئڊم، توهان مون کي ايڏي وڏي پگهار ڇو ڏني؟ جڏهن ته مان ايڏي وڏي پگهار لهان به ڪونه. تون پگهار جي باري ۾ نه سوچ. تون مون کي اهو ٻڌاء ته تون انهن سان ڳوٺ چڪر ڇو نه هڻڻ وئين؟ مئڊم، مان ان جي ڪري خبر اٿئي ڳوٺ ڇو نه ويم. توهان مون کي ايترا پئسا ڏنا، جيڪڏهن مان ڳوٺ هليو وڃان ها نه، پوء خبر اٿئي صاحب ڇا سمجهي ها؟ چوي ها، ايترا پئسا کڻي ۽ ڳوٺ ڀڳو هليو ويو. مور، تنهنجي باري ۾ اسان اهڙو ڪجهه به نه سوچينداسين. تنهنجي جڏهن دل چوي، تون ڳوٺان چڪر هڻي آ. مئڊم، هي مهينو پورو ٿئي، پهريون قرض لاهيان، پوء ڳوٺ ويندس. تون قرض جو نه سوچ، تنهنجي جڏهن دل چوي، تون هليو وڃجانء. توکي اسان مان ڪير نه روڪيندو. مئڊم، تون ڪيڏي نه سٺي آهين. ڇا چيئي؟ نه نه مئڊم، مون مون ڪن پڪڙيا. مئڊم، مون چيو ته تون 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 ڀلي آهين. تون سٺي آهين. يار الائي ڇا چوڻو هيو الائي ڇا چئي ويو. ادا اسان کي شهر جا حال احوال ڏي نه. ادي آئون ڪاڪي هوتوء جي گهر بتي ٻاري اچان ٿو ڇو ته اوندهه مون کي ناهي وڻندي. مان اوندهه ڏسان ٿو نه ته منهنجو هانء ٿو ڦاٽي. ڀائي. جي. ڪو سٺو کاڌو تيار ڪجان. پهريون دفعو اسان پنهنجي پٽ جي ڪمائي کائينداسين. جي جي ڪيان ٿي هاڻي ئي هاڻي ئي ڪيان ٿي. ابا سچ پڇين ته هن کاڌي ۾ اسان جو هڪ ٽڪو به ناهي. ڇا؟ هڪڙو ٽڪو به ڪونهي؟ پوء ايترو سامان ڪيڏو آيو؟ ابا اهو مان ڪوڙ هڻي نٿو سگهان، پٽ ٿينديم. پوء صحيح صحيح ٻڌاء. ابا اصل ۾ هي جيڪو به سامان هتي آيو آهي اهي سمورا پئسا مور ڏنا. مور ابا. مور؟ ها مان مور. جيڪڏهن اهي سڀ پئسا مور ڏنا آهن ته پوء رانجهن اها ڳالهه اسان سان ڇو نه ڪئي؟ ابا اهو ان ڪري جو جنهن وقت اسان موٽي ڳوٺ اچون پيا ته مور هٿ جوڙي رانجهن کي چيو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.